إنك تعلم ما نخفي وما نعلن وما يخفى على الله من شيء في الأرض ولا في السماء الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق إن ربي لسميع الدعاء الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق إن ربي لسميع الدعاء رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين ربي اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعائي ربنا اغفر لي ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين
فصل لربك وانحر إن شانئك هو الأبتر إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر إن شأنك هو الأبتر صدق الله العظيم. جزاك الله خير بارك الله فيك. اب ہمارا سلسلہ خطابات شروع ہونے والا ہے. جو دوست احباب باہر برآمدے میں صحن میں بازار میں گھوم رہے ہیں ان سے میری مؤدبانہ گزارش ہے کہ وہ اندر تشریف لے آئیں. الحمدللہ اندر ٹھنڈا بھی ہے اور جگہ بھی ہے, آگے تشریف لے آئیں. اور محترم جناب دلاور حبیب صاحب وہ بھی آگے اسٹیج پر تشریف لے آئیں. اور جو دوست احباب مولانا احسان صاحب وہ بھی آگے تشریف لے آئیں. اب میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں اپنی جماعت کے سرمایہ محترم فضیلت الشیخ حافظ مسعود عالم صاحب کو کہ وہ خطاب فرمائے. حکیم مقبول صاحب بھی آگے تشریف